گفتار، آیا پیا دلبر دلدار۔ آیا پیا دلبر دلدار، آیا پیا دلبر دلدار۔ ٻدھ غم واری گفتار، آیا پیا دلبر دلدار۔ ٻدھ غم واری گفتار، آیا پیا دلبر دلدار۔ آیا پیا دلبر دلدار، آیا پیا دلبر دلدار۔ ٻدھ غم واری گفتار، آیا پیا دلبر دلدار۔ ٻدھ غم واری گفتار، آیا پیا دلبر دلدار۔ کيو حڪم هچارن آ، سادات اچن پيا در۔ ڪيو حڪم هچارن آ، سادات اچن پيا در۔ جتھے جل نال توں، او بابا سائیں، میں کا تکلیف نہ ݙیساں۔ تساں وی گھوڑے ہسوار ہوسو، میں تاں پیادل ٹردی ڄلساں۔ جتھاں وی تساں ہتھ لا کرسو، میں تاں گھوڑے دی زین جھلیساں۔ لوک پچھسی کوݨ بی بی، میں تاں ٻانہی نام سݙیساں۔ توں کیا روسیں اتے میں کیا روساں، اتے روسن لوک ہزاراں۔ حسین دے کاݨ ٻیا ایویں کوئی نہ رنا، جیویں رنیاں پردے داراں۔ ہک روندیاں روندیاں شام ݙے ڳیاں، پکڑ کے اٹھاں دا مہاراں۔ ٻیاں روندیاں روندیاں راہ شہر مدینے ڳیاں، پکڑ کے رسول دا مزاراں۔ جیئیں سید دے متھے او مبارک تے ݙتے بوسے پاک رسول اللہ۔ اوہو سر ریت گرم تے رکھ کے رہیا پڑھدا شاہ سبحان اللہ۔ توڑے تیر چلن منہ کن کرن، دلوں جاری رکھن کلام اللہ۔ اوہ ݙیکھ کے کم سادات دے بختاں کیتے واہ واہ خود اللہ۔ ارے آ نانا، ارے آ نانا، اتھاں میں مظلوم دا جھوکا، ریت تتی تے آ سملائن شام شہر دیاں لوکاں۔ کوئی تیر مارے، کوئی پتھر مارے، ہتھ کیندے کیندے روکاں۔ ارے آ نانا، چھک گھن بدن میݙے توں، ہک ہک تیر اتوں نہ ہن نوکاں۔ کیو حکم ہچارن آ، سادات اچن پیا در۔ کیو حکم ہچارن آ، سادات اچن پیا در۔ ارمان ایہو آہے، کافی ہوئی انا منظر۔ ارمان ایہو آہے، کافی ہوئی انا منظر۔ نہ میل پرے دربار، آیا پیا دلبر دلدار۔ نہ میل پرے دربار، آیا پیا دلبر دلدار، آیا پیا دلبر دلدار، آیا پیا دلبر دلدار، آیا پیا دلبر دلدار، آیا پیا دلبر دلدار۔ ٻدھ غم واری گفتار، آیا پیا دلبر دلدار۔ ٻدھ غم واری گفتار، آیا پیا دلبر دلدار۔ شام جي شهر منجهان آيا قافلي کي ڪاهي، جڏ شام جي شهر منجهان آيا قافلي کي ڪاهي. میݙے قتل کنوں اٹھ پہر گزر ڳئے، تتوں لاش میݙے تے آئی نہیں۔ میں سمجھائے اور آندی ہے، میں رات دید ہٹائی نہیں۔ اور ٹردے جڳ دنیا توں، ایجھا کوئی ہمشیر دا بھائی نہیں۔ رہی ریت گرم تے لاش میݙی تساں خیمے وچ منگوائی نہیں ہے۔ پہریں رات او پئی تھیا شام شهر مهمان، سر مبارڪ نيزي تي پڙهندو آيو قرآن. رمز لڳل هئي راهب کي، ست پٽ ڪيا ڪيائين قربان، سر نه ڏنائين صابر جو، سچو هيو دربان۔ عبدالرؤف چئي ارمان آهي هردم پاڪ حسين جو۔ باهه لڳي وئي، میں باهه بجهيندي رهيان، ٻال تيڏي هن ڏر ڏر ويندي، میں ٻال سمهيندي رهيان۔ غش پئي ويندي علي عابد کوں، میں تليان مل مل رهيان۔ جا کے پچھ لے عباسڻ غازی توں، میں پہرے ݙیندی رہیاں۔ هڪ عابد او ساسو رکيء ڪري ڪاڏي وڃي، هڪ اگهاڙا پيرڙا، ٻيو پنڌ ٻجهي ٿو ڏور، ٽيون قيدن جا وڪڙيل هو منهنجو حضرت پاڪ حضور، چوٿون ته لڳل مرض هيو منهنجي ڪامل کي به ڪلور، پنجون اڃ ۽ بکن ۾ منهنجو جتوئي چوي ٿو دور، ته به مڙيو نه مور منهنجو سيد نيڪ نماز کان۔ جڏهن شام جي شهر منجهان قافلي کي ڪاهي آئي. جڏهن شام جي شهر منجهان قافلي کي ڪاهي آئي. هي حال ڏسي هڪدم پيو عابد سائين آهي. هي حال ڏسي هڪدم پيو عابد سائين آهي. رت تڏهن رنو بيمار آيا، پيادل پرديدار. رت تڏهن رنو بيمار آيا، پيادل پرديدار آيا، پيادل پرديدار آيا، پيادل پرديدار آيا، پيادل پرديدار آيا، پيادل پرديدار. ٻڌ غم واري گفتار آيا، پيادل پرديدار. ٻڌ غم واري گفتار آيا، پيادل پرديدار. شرم ڪيو جن جو تڪليف مليون تن کي، سج شرم ڪيو جن جو تڪليف مليون تن کي. پڇندي عورت کوں میں ݙساں، حضرت موسیٰ طور سینا تے تیکوں ہوش ݙیوایا اساں۔ حضرت یونس پیٹ مچھی دے تیکوں کھادا رسایا اساں۔ حضرت نوح نبی دی ٻیڑی کوں اچ ونجھ ݙیوایا اساں۔ حضرت ابراہیم آگ دے وچ تیکوں باہ توں بچایا اساں۔ حضرت یعقوب کوں 1000 ورھیاں دا وچھوڑا، تیکوں یوسف ملایا اساں۔ غلام فریدا، کݙہوں مدینے دے مالک ہاسے، اڄ شام دے قیدی اساں۔ شاہ فرمایا، علی اکبر ٻچڑا، وت کیویں یار کریسی؟ امت نماݨی آکھ علی، سر ݙیسی یا نہ ݙیسی؟ پیر صغیر جواب ݙتا، ابا توں آپ انصاف کریسی۔ کربل دے میدان وچوں سر میݙے کوں چا ویسی، ٹکڑے ٹکڑے لاش میݙے دے گھن قبر وچ دفنیسی۔ آیا شام دیاں تنگ ڳلیاں وچ اکبر دی پاک برات، سمجھ کے جنج پردیسیاں دی لتھی ویلاں دی برسات۔ ہک موڑ تے جنج رک رک ونڄے گھبراندی کل سادات۔ ہک موڑ عبور کریندیاں جنج کوں اتے ڈھل ڳئی اٹھ پہر دی رات۔ حسین شہید تھیوے، میں تاں کیویں کراں، انہاں خوشیاں کوں چا ساڑاں۔ حسین حسین کریندی ویساں، نپ شام توڑیں تمہارا۔ آیاں وی قیدی تے تھیساں وی قیدی، حسین دی میں تاں مزاراں۔ لوک پچھیسن تے اے بی بی کون ہے، میں تاں حسین دی خدمت گاراں۔ سج شرم کيو جن جو تڪليف مليون تن کي، سج شرم ڪيو جن جو تڪليف مليون تن کي۔ ٻيو قياس نه پِر جو آ، بدنام پليتن کي، ٻيو قياس نه پِر جو آ، بدنام پليتن کي۔ معصوم ننڍا ها ٻار، آيا پيادل پرديدار، معصوم ننڍا ها ٻار، گفتار آیا، قدر پردے دار آیا۔ کربل ۾ ته قتل ڪئي موٽي وطن تي ويا، ڪي ڪربل ۾ ته قتل ڪئي موٽي وطن تي ويا. دنيا تي جيڙي وکري قيد نڀاوي، پيو ته محمد باقر دا، جيڙي رت دي نير وهاوي. قيد ڇٽاوڻ عابد سائين، جيڪو لوڪ وطن پهچاوي. صدق ٿيان ان قيديءَ تون، جيڪي قبر دي زيور پاوي. باقي رهيو هڪڙو حسين العابدين بيمار، هٿ پير زنجيرن سان ڪڙيل هو چوڌار. سيد سهڻن هٿن سان آيو ڇڪيندو مهار، سر نه کنيائين سجدي کان متان مون تي ٿئي ميار. عبدالرؤف چئي هر وار آ دل ۾ غم حسين جو. ڪربل ۾ ته قتل ڪئي موٽي وطن تي ويا. ڪربل ۾ ته قتل ڪئي موٽي وطن تي ويا. غازيءَ جون ڪٽيون بازو، ڪي شام جا قيدي ٿيا. ڪنهن جي رستي ۾ ٿي مزار آيا، پيادل پرديدار. ڪنهن جي رستي ۾ ٿي مزار آيا، پيادل پرديدار آيا، پيادل پرديدار آيا، پيادل پرديدار. ٻڌ غم واري گفتار آيا، پيادل پرديدار آيا. غم ڇو نه گلا نه ڪبو، جن کي نه مليو آ ڪفن. غم ڇو نه گلا نه ڪبو، جن کي نه مليو آ ڪفن. شاهه فرمايا، علي اڪبر ٻچڙا، تون ته ڪيوين يار ڪريسين، سرمد ڏي نراهي مولا، تون ته ڏيسين يا نه ڏيسين. چپ ڪر بابا، چپ ڪر بابا، تون ته آپ انصاف ڪريسين، تڙپ ميڏي the لاش تون بابا چاوي هٿان تي گهميسين. غم ڇو نه گلا نه ڪبو، جن کي نه مليو آ ڪفن. غم ڇو نه گلا نه ڪبو، جن کي نه مليو آ ڪفن. عابد کي زنجيرن جو هڪ ميرل ڪافي وزن. عابد کي زنجيرن جو هڪ ميرل ڪافي وزن. ٻيو هٿ ۾ هيس مهار آيا، پيادل پرديدار. ٻيو هٿ ۾ هيس مهار آيا، پيادل پرديدار آيا، پيادل پرديدار آيا، پيادل پرديدار آيا، پيادل پرديدار آيا، پيادل پرديدار. ٻڌ غم واري گفتار آيا، پيادل پرديدار. ٻڌ غم واري گفتار آيا، پيادل پرديدار. ٻڌ غم واري گفتار آيا، پيادل پرديدار آيا، پيادل پرديدار آيا، پيادل پرديدار آيا، پيادل پرديدار آيا، پيادل پرديدار. ٻڌ غم واري گفتار آيا، پيادل پرديدار. ٻڌ غم واري گفتار آيا.